گو هاوند پاکی ناما دروانت پنج دروانت بزان هما درس دروانت پنج درس پنج ای دروانت مول و مراد و هدف ای چپوای ای زمه چپه تمامی ای گالا دومی آبش دومی آب یعنی حروف الف با یا حرف دومی آبش ای واوه شوشون پاکشان بچاری دومی آبش واوه نون شان چاری که شان چون تلفظ بند لوپ انگلیسی چشد بی دو بخشه لوپ که وانگی بی لوپ نوک گوش بور شان تمام اولی آبه یک واو چپه هستش سرپرد به شما نه لوپ نوک گوش بور توک دور روچ شاون گوک مور هوت کور پاون توپ دوک زور کوش لوت موچ هور توج روت نود بوگ جول سور ای گالانی وانگند رنچ گالانی وانگ هم گالان وانی و هم آیانی بزانت یعنی چی؟ یعنی معنی گال یعنی چی؟ گال یعنی کلمه گال گوم بزانت یعنی کلمه همراه با معنی لوپ همه لوپ کنگین گرفتار کنگین یکی اتصادی تنابی بنده لوپی کنه ادامی کنه یا بندگی اور نوک همه چیزیں که نوک ہیں کهنه نه ہیں جدید ہیں گوش همین گوش ہیں که درستی انسانان و دلوتان و چیان ها گو آیی تواره گوش کنند بور یک رنگی و رنگان توک اما بقول گجران داخل میان وسط دور به معنی درد و دور درد ناراحتی روچ اما روز گجریه که گوشنت روچ شون یعنی نشان دهیگ رهشون بیگ راهنمایی کنک گوک هما گجری گابه مور هما گجری مورچه هوت شی یک پامیلی یک قومی که گوشنتش هوت دشتیاری و همانگو چابهار ای طایفه و ای فامیل ها کور همایی که نابینای نگندی پون هرمایی که به اصطلاح تروپش بی تو بپوسی گوشنتی پون توپ یک
چندین بزانتیه، یکی همه وسیله جنگیه، توپ و تانک. حالا این دیگه چیزان نزانو، همیشه شما یاد بگیری. دوک همه سنگ بلوچی یا گجری سنگ. زور همه زور قدرت. کوش همه کشگی. لوت همه تماه، همه چیزی که تا لوته، گرز، لوت، پکار. تا چیه لوته؟ یعنی تا چی پکاره، تا چی گرزه. موچ یعنی توار، صدا. هور به معنی همراه. توج یک نادراهی، یک بیماری و یک درج که نامم هستن که گشنتی توج. روت مشخصه به قول گجران همه روده. نود یک نامی دیگه معنی هم داری، بس هم یکین شما بزانی. بوگ که همه قسمتی از استخوان بدنه که بوگ نه تکه تکه. جول همه رشوه تا دیگه پولی چیزی معمولی باشه جولی دا. سور همه که به معنی واده، چیزی که پرنمک بی گوشنتی. حالا ما ایشی زانه که این درستانی این گالان 3 آبی هم. 1 آب، 2 آب، 3 آب. 3 آبی هم و شانی وانک به اصطلاح دقت لوتی، حیالداری لوتی. شان بس چه کسان تلفظ کنن؟ همان که بلوچ ببن. اگر کسی گجری بی یا دیگه تایپه بی و تبکشی شان نتو تلفظ بکن. رویت شانی تلفظ باید ما شما دلگوش بکنین که خرابش تلفظ مکنی. شانی وسطی آب همه وابه تمام ای گالان کلمات و شان وانکش باید طور بوانه که رد مکپه اشتباهش موانه. ما شیگر زود تمام کنیم. ای گالان وانگا راستین رهبند ایشین که 2 بحر و رنگا بوانش مثل همه لوب 2 قسمتیه. اگه ای گالان ما شما سبک بوانین رده بند، مثلا کیه چه گالوار اگه یک کشان بوانی پهک رده بند معنیشن گاره بی. مثلا کور اگه کسی کور بگوشی کور بی رودخانه. یا دور به معنی درد و رنج و ناراحتی، اگه یکی دیگه پهمشیگه بوانی بگوشی دور، یعنی چیز که نزدیک نهه. روت همه روده. اگه مثلا یکی دیگه شیگه پهمی بوانی روت به معنی رفتن، روگ. پس شانه ما شما دقت بکنی، خوب دلگوش بکنی شان چون وانه بند. دیگه ای دربند مول مراد همی ای واو به اضافه چپوا، یعنی واب یا زمه چپه که ته اولی آب کارمرز بوده استفاده بوده. شانی وانه شهر دلگوش کرده که اگر یکی بگوشی روت به معنی روگه، ولی ایده رویت هم به معنی همه روده. این دربند هم همده تمام بود. انشالله شیگه شربوانی
پاداشیگه ما دفتری بنویسی معنیانم همه معنی که من الان گوشتگم ما این فیلم معنیان الان روبروی بنویسی عکس بگیری و درخواست من یا در دیوان راهش بده و السلام علیکم و رحمت الله و برکاته.